یا خدا رضا مفصل غم زدہ دا کنال امے کے سلامت خدا دین و دنیا بس کن کسے خائے بس ای خالی و خش مرے پہ نہیں خواہ پرا یا خدا رضا یا خدا رضا مفصل غم زدہ دا کنال امے کے سلامت خدا دین و دنیا بس کن کسے خائے بس ای خالی و خش مرے پہ نہیں خواہ پرا یا خدا رضا تینا کل زندگی بس کنے رندگی تین تو ہمراہ کرے مربلاغان دوئے حلق میں رٹی میرے دس سے رٹی ہچک محسوس متو نا کمیات خنتنو خنک میرے دنو پاول منی عبار یا خدا رضا یا خدا رضا مفصل غم زدہ دا کنال امے کے سلامت خدا دین و دنیا بس کن کسے خائے بس ای خالی و خش مرے پہ نہیں خواہ پرا یا خدا رضا سخت گا سٹی ہر غمی پاسٹی سینغا خلقنے یا خدا خنتنا دیدٹی استنا شیشٹی ہفتازار پوشٹی بستی خواہ لمنا احسان دائی کھور مفار یا خدا رضا یا خدا رضا مفصل غم زدہ دا کنال امے کے سلامت خدا دین و دنیا بس کن کسے خائے بس ای خالی و خش مرے پہ نہیں خواہ پرا یا خدا رضا استنا دا صدا آرزو التجا دا کنا زندنار خوشیتے ایت جی جائے بس مرزنا دوائے بس کنتو سے خانور مرے صدا دا نظر بس جرغا ہر دم مرے یا خدا رضا یا خدا رضا مفصل غم زدہ دا کنال امے کے سلامت خدا دین و دنیا بس کن کسے خائے بس ای خالی و خش مرے پہ نہیں خواہ پرا یا خدا رضا لما صدقان یا ناچنا نی تو ایمان سک اولیاء زان سک تخت شاہی سک نی منزلم نیکی فنائی و کنار ہنر یا خدا رضا یا خدا رضا مفصل غم زدہ دا کنال امے کے سلامت خدا دین و دنیا بس کن کسے خائے بس ای خالی و خش مرے پہ نہیں خواہ پرا یا خدا رضا نی تو جنت کنا ہر ضرورت کنا انتجاز بندرانی پا لفظ مل پا
پکنے چاو سوچ پکنے لمنا شان آلائے بار نی تو ہر خطائے کنڈا کیسا یا خدار زدہ یا خدار زدہ مفصل غم زدہ دا کنال امائے کے سلامت خدا دین و دنیا بس کن کی سے خائے بس ای خانی و خوش مرے پہ نہیں خواہ پرا یا خدا عرض دا شرمندہ بنوکاک السلام علیکم دیدار علی بنگل زینہ والم نمبر 3 نما خدمت پیش مننگے الخیر خواہ اسٹوڈیو نا کنڈان محبت شاہ خان خاص فرمائش کرینو اجاز احمد پندرانی اونا بلا ایلم صدام حسین پندرانی دبئی والا ایلو چنکا ایلم سجاد احمد پندرانی اور گوٹ محمد حسن پندرانیان فرمائش کرینو دین محمد پندرانی اور مزمل پندرانی اور ڈنگڑان استاد اسماعیل اسیر درزی صاحب اور کوئٹان استاد ثناء اللہ بنگل زئی